لالا شانا کستیں کلیکٹ کو تو شانا چھاپ کرائنا گو مزنیں کار اش کہ مشو مسئلہ لالا رجحان بیتا، بلے منا سما بیتا، ایک وہ مزان زانتا کہ اسٹوڈنٹ بیتی نا کہ ایک سیاسی، ایک ادبی کار ہے وہ۔ سفر تو دیکھو۔ تیرا سایہ تیرے قامت سے بڑا کیسے ہوا؟ تیرا سایہ تیرے قامت سے بڑا کیسے ہوا؟ شب کی چوکھٹ پہ پڑا شام کا سر تو دیکھو۔ واہ، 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 واہ۔ تیرا سایہ۔ History maker Balochi. شرپنداں، منا اسحاق خاموش، گوں شما ہم نیاداں، ہر کجا ورندہ کہ شما نشتگے دراہ جوڑ و سلامت باتے۔ شرپندیں چاروک گوشداروکاں، شما زانت کہ مئے بلوچانی تہا اگاں ما لبزانکی دنیا ءَ چاریں، ادبی دنیا ءَ چاریں، مزنیں نام پیداک بوتہ شعری دنیا ءِ تہا، نثری و ردانکی دنیا ءِ تہا۔ بلے ما گندیں کہ مزنیں کساسے ءَ مئے بلوچ نبشتہ کار استاں، آ دگہ زبان ءَ نبشتہ کنگا۔ بلکہ سندھاگاں بلوچ نشتگاں، آ سندھی ءَ نبشتہ کناں، اگاں پنجاب ءَ نشتگاں، آ پنجابی نبشتہ کناں۔ کراچی ءَ نشتگاں بلوچ، آ بلوچی ہم نبشتہ کنت، اردو ہم نبشتہ کنت، سندھی ہم نبشتہ کنت۔ مئے بازیں دوست مہروان ہستاں کہ آ سندھی اخباراں گوں ہمگرنچ آں۔ مرچی مئے دیما یک انچیں واجہے نشتگ کہ آئی ءِ سیادی چہ لیاری ءَ ایں۔ آئی ءِ سیادی گوں شعر و ادب ءَ ایں، بزاں مئے پڑ ءَ، مئے فیلڈ ءَ چہ واجہ تعلق ایں، بلے آئی ءِ کہ ہما میڈیم کہ گچین کتہ زبان ءِ شاعری ءِ، آ اردو ایں۔ لوگا وتیگا بلوچی گپ جننت، چاگردیں بلوچی ءِ، بلے گچین کتہ شعر ءِ پڑ آ اردو ایں۔ مرچی مئے مہمان انت واجہ عیسیٰ بلوچ۔ واجہ عیسیٰ بلوچ، ما چہ تو اے جستا کنیں کہ آ کجام سبب اتنت کہ تو بلوچ یے؟ تو منا پیسرا گوشگا اتئے کہ تئی پشت در پشت، تئی پت پیرک، بن پیرک، پیرک بلکیں آ کراچی اتکا آباد نشتہ۔ شما بلوچ ات۔ تو اردو شاعری چونی ءَ گچین کت؟ اسحاق جان، پیرک نہ بلکہ بن پیرک ءَ چہ ما کراچی ءَ ایں۔ جان۔ پرچہ کراچی ءِ مئے ماحول نہ، اسکولنگ زمانہ و کالج، پدا یونیورسٹی، پدا یونیورسٹی رند ما جو پریکٹیکل لائف و جاب ہے کہتے ہیں، نوکری ہے، آ پدا ڈن ملکا بیتا، تقریباً ما 30 سال، 29 سال پدا ما ڈنا کویتا گزاریں تھا۔ تو گوشگ مقصد اش منی جو سے زاگیا چے منی ماحول جو ہے نا اردو تو رستا ہے، میڈیم بھی اردو بیتا، انگلش بیتا، وانگانی۔ پدا ہمے وڑا منی خیال ءَ ما اردو تو ہمے وجوہات، ہمے سبباں کہ ما وتی ہرچی زانتا یا فیل کتا کہ منا لکھگ لوٹی، گڑا منا اردو زیادہ ایزی لگتا چہ ہوتا۔ جان۔ بلوچی پدا ہما وڑ سیدھا گپ اشے کہ ما وڑا نزانے بھی سی۔ ما ماحول بھی نہ، نہ، بلوچی شمئے باز جوان زبان و خیر ما لوگ مو وتی بلوچی کرے، چپ و چاگرد بھی ما درا بلوچی ہیں، بلے لکھا ما اردو تو۔ منا شاہ محمد مریا بھی ہم گوشی تو اگا وتی شاعری تو بلوچی ایک حصہ بیار نا۔ ہاں۔ بلوچی ہم اصناف ہستاں، ہمشی تو بھی کم حصے دار بکا۔ بلے ما وانگے چارگے کم اسٹڈی بھی کرنے۔ جان، جان۔ تو ماسٹر کتہ کراچی ءَ چہ۔ تئی زمانگ ءَ ما اشکتگ کہ نون میم دانش ءِ وڑیں مردم تئی کلاس فیلو بوتگاں اور شما یک جاگہ ونتاں، نون میم دانش در کپتہ ڈنا شتہ و پدا تو ہم در کپتگے مزنیں مدتے ڈنا شتگے۔ آ وہدی کہ شما وانگ ءَ ات ہوری ءَ، ظاہر ہے ادبی ماحولی بوتا، ہمے درسگاہ کہ تو ونتا، فیض احمد فیض ادا کستیں استاد بوتا، نا؟ استاد بوتا۔ او دگہ مزن نامی کہ آنی اردو ءَ آنی ڈاکٹر حسان بوتا۔ ڈاکٹر حسان، بالکل۔ گڑا آ وہدی دگہ قوماں در قوماں ادبی منظرنامہ ءِ توکا گون بوتگاں۔ آ وہدی تو مارا گوشت کت کنے کہ بلوچانی ہودا کچ چنچو بوتگ کہ آہانا ادب ءِ نیمگا بار زرتا؟ شما آیا آ زمانگا گون بوتگ گوں ادبی چست و لیاری ءِ حوالہ چی؟ لیاری ءِ حوالہ یا بلوچانی ہرچی کہ مکران ءَ بلوچ وانگا بوتگ؟ بالکل، بالکل۔ اچھا، بیسیکلی اسحاق جان من ترا گوشاں کہ لیاری ءِ موسٹلی جو سے ماحول نے، اے پولیٹیکل بیتا، سیاسی۔ اور سیاسی بھی ہما سیاست جو لیفٹ سیاست بیتا، بایاں بازو سیاست بیتا، یا سوشلسٹ مطلب نظریات مردم بیتا، انچو لالا لال بخش رند بیتا، یوسف نسکندی بیتا، رحیم بخش آزاد بیتا۔ بلے موسٹلی ایشی جو سے اے ماحول نا سیاسی جوڑ بیتا، بلے ہم ادبی بھی مردم بیتگ اشاں تو نور محمد شیخ بیتا، عوامی ادبی انجمن اشیا دیما برتا۔ پدا منا یاد بھی عوامی ادبی انجمن شاخ ما لیاریا بھی ہم پچ کو کلریا دا۔ شاخ اچھا خاصا اشیا ما اللہ بھی۔ پدا میں وتی ہما جو تعلیمی دور ہے نا، تو یقین کرے نون میم دانش بھی میں یونیورسٹی فیلو بیتا۔ انی و خیر ادا چہ میں اسٹاپ بیتا، جونا مسجد اسٹینڈ ادا چہ کراچی یونیورسٹی بس اتکا۔ تو یقین کرے میں اسٹاپ چہ ہما ٹائم 11 کہ 12 بچک سوار بیتا ایک اسٹاپ چہ۔ واہ، واہ، واہ۔ یہ آگرہ تا چہ اتکا تاں کہ کراچی یونیورسٹی تک بلوچ، اے جیل روڈ، اے سبزی منڈی، ہے نا، سجینا چہ، اے باغیچہ گارڈن، ہرچ اسٹاپ ءَ چہ یا یکے یا دو، یکے دو۔ بلے مئے واحد اسٹاپ بیتا، ادا چہ 12 مردم سوار بیتا۔ زبردست۔ پدا ادا ہم نیتکا، آ تلہ روڈ ءَ ہما جو ہما کرا ماری پور والا روڈ ہے، ادا چہ بھی پوائنٹ شتا۔ پدا ادا بھیا باغ کرا چہ پوائنٹ درت کن شتا۔ مطلب ہما ماحول، وانگ ماحول اچھا خاصا لیارے بیتا مئے زمانہ ءَ۔ شریں شریں ایجوکیٹڈ بیتا، ادبی تو کبھی شانی رجحان بیتا، نون میم دانش۔ اور نون میم دانش من یاد بھی، یہ اردو ڈپارٹمنٹ ہے نا، ما ہسٹری آتے۔ میں ڈپارٹمنٹ اوری گا تھا۔ نی اردو ڈپارٹمنٹ توکا زیادہ تر ہما شاعر و ادیبانی چک بیتگا۔ اے بزگ لیاریا بیتا، بلوچ۔ سوری۔ اشی پدا وتی ڈپارٹمنٹ ٹاپ کو، اردو توکا۔ مطلب اچھے قابل مردم ہے، ادب دانش۔ شاعری بھی تو وانت، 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 زانہ شاعری، شاعری بھی۔ بالکل، بالکل۔ اور بہرحال ماحول ادبی بھی بیتا اور پولیٹیکلی مطلب ڈومینیٹ بیتا، سیاسی۔ تو مئے وری رجحان زیادہ ادبی ماحول تا بیتا، عوامی ادبی انجمن من اشا اٹینڈ کتگا۔ پدا ما جو ہما خالجہ بیتگا، ہا خالجہ پیسرا فیض احمد فیض آئی پرنسپل بیتا، ڈاکٹر محمد رکن الدین حسان وائس پرنسپل بیتا، پدا نور محمد شیخ شانی اسٹوڈنٹ بیتا، وت آزاد ہمودا وانگا بیتا۔ گڑا ہمیشاں چہ وجہ چہ پدا ما اشاں چہ سکتا، ما گا چہ سینئر بیتگا، نور محمد شیخ بیتا، آزاد، رحیم بخش آزاد بیتا۔ تو بہرحال ماحول اوورآل ادبی واسطہ بھی سازگار بیتا لیاری ماحول۔ تو لالا لال بخش رند ءِ نام گپت، چونکہ تو گوشت کہ منی سیاسی استاد ہم، اور ما چاریں کہ لبزانک ءِ ادب ءِ حوالہ ہم لالا لال بخش رند ءِ مزنیں یک کردے ہستیں۔ خصوصاً گل خان نصیر ءِ شاعری ءِ بابت ءَ ما گندیں کہ لالا ءَ اشاناں کستیں کلیکٹ کت، اشاناں چھاپ کرائینگ ءُ مزنیں کار اش ات کہ آئی ءَ ہمے شعراناں ریکارڈ کرائینتا، دپگال ءِ صورت ءَ گشندہ ہم فرماتا ریکارڈ کنگا۔ اے زمانگ ءَ شما، مطلب کالج ءَ وانگ ءَ ات یا یونیورسٹی ءَ وانگ ءَ ات، اے ماحول شما دیستگ، شما چو محسوس کتگ کہ ادبی کارے بئیگ ءَ، سیاست ءِ ہواری ءَ ہم ادبی کارے بوگ ءَ؟ او ما واقعی محسوس کتا، ہما ٹائم لالا ءَ جو کار کتا نا، اسپیشلی گل خان نصیر ءِ سرا۔ اور لالا ءَ پدا بلوچی الفابیٹ سرا بھی کار کتگا۔ جو۔ ہما اشی لالا ءَ کار کتگا، بند رندا پدا ما کوئٹہ اشتا، ما صحیح نہ بیتا چے بیت۔ بلے دو سہ کیسٹ لالا ءَ کتگا، گل خان نصیر سرا بھی۔ اولی کیسٹ اشی ءَ کتگا، استاد شفیع ءَ گانا جی گشتگا تھا۔ گڑا شفیع لوگا بھی ما اشتگا، ریہرسل ءَ لالا مارا برتگا۔ وہ بچک بیتی، کالجا بیتی۔ جی، جی۔ اب پدا اردو کیسٹ کتے، اردو کیسٹ توکا پدا ہمیں شوکت سبزل ہمیں میوزک داتا۔ پدا اشی ءِ گانا گوشتا ہمیں کیا، غلام احمد ءَ استاد ستار ءِ برات رشید، ہاں۔ اے بھی گونا دیکھے کہ استاد میر احمد، آنی وفات کو منی کلا، ہمائی میر احمد دیانی۔ ہاں، میر احمد دیانی، اشی ءَ بھی گانا گوشتگا، جی، یک دو گانا۔ جی ہاں۔ گڑا گوشگا مسئلہ لالا ءِ رجحان بیتا، بلے منا سما بیتا، ایک ما زانتا کہ اسٹوڈنٹ بیتی نا کہ ایک سیاسی، ایک ادبی کارے بوگ ءَ۔ گل خان نصیر ءَ لالا ءَ یکدم اٹیچمنٹ سک باز ءَ۔ ہاں۔ پدا منا یاد بھی ما آروس ءَ اشتاں کوئٹہ ءَ، لالا بھی ہم گون ءَ نا، پدا ما بس ءِ سرا مزنیں گل خان ءِ کیسٹ، اے سوری، فوٹو مزنیں نا، ہاں۔ پورٹریٹ فوٹو۔ جی ہاں۔ بس ءِ سرا ایر کو ما اشتاں کوئٹہ ءَ، پدا لالا اشی دیما بو لوگ ءَ دیگا۔ تو بہرحال پدا عوامی ادبی انجمن ءِ وتی پروگرام بیتگاں، ما ادا چہ پارٹیسپیٹ کتا، پدا ادا ہم شاخے ہم جوڑ کو چیئے۔ تو ہما ٹائما کہ اے میگا چہ بیشتر شاعری کتا کہ نور میم دانش۔ دانش۔ جی، جی۔ اے بیتا پدا کہ صبا دشتیاری ہم۔ جی۔ شاعری توکا ادب تا جوڑ بیتا۔ مطلب بھی لالا زی وت پولیٹیکل علاوہ پلس ادبی مردم بھی بیتگا۔ یوسف لسکندی، پدا کئے رحیم بخش آزاد وت ہم ادبی مردمے، پدا پولیٹیکل مردمے۔ مطلب ادب and politics are quite related، مطلب یس، یس، جدا نہ اَنت۔ بالکل، ہاں۔ بالکل۔ ما گندگاں کہ شیلفانی توکا باز مزنیں کساسے ءَ کتاب ایں نا۔ مطلب اے وانگ ءِ شوق ترا شاعری ءَ چہ پیسر بوتا یا؟ من وانگ ءِ شوق پیسر بوتا شاعری ءَ چہ۔ پرچا ما ہما مردمانی ما مئے نند و پادگ بیتا نا، یا مارا ہما مردمان ٹرین کتا، وت سک گرانیں مردم، وانندہ مردم بوتگا۔ ہاں، تو لالا لال بخش نظریاتی مردم ہے نا۔ جی ہاں۔ اور مارا یاد بھی لال بخش کا مارا گشتگا، لالا رندا کہ ترا پیسہ گوں، مارا مردم خرچی ملتا، خرچی کالجا شتگے 5 روپے ملتا یا روپے بچینتا۔ گڑا ما اصلا مارا برتگے کتاب زیرگا نا، وقت بھی شتا، ما دانیالا شتگے، کدی کدی اردو بازارا۔ گوشی، اے کتابا زیر، اے کتابا زیر، ایشیا زیر۔ گڑا ما لکھتا، ایک دو کتاب نا وانتا۔ پدا بچکانی کرا ہم، مطلب، کتاب داتا، لالا بھی مارا کتاب داتا۔ پدا لالا مارا الگ لیکچر بھی داتا۔ واہ، واہ، میں واہ۔ پارٹی ہما کمیونسٹ لیگ انڈر گراؤنڈ بوتا ہما ٹائم نا۔ گڑا مارا کمین توکا، مطلب، لالا لیکچر داتا، منا یاد بھی۔ پدا اشی توکا لالا 30 کیسٹ نئی دنیا کا فلسفہ نام کتاب ہے۔ اکمل مرزا رائٹ ہے نا، یہ منی خیال کمیونسٹ پارٹی والے وت اشیا جوڑ کتگا، تاکہ بچکانا، نیو کمرزانا بوانے نا۔ گڑا ما بھی ہما ٹائم نیو کمرز آتے، من چکا that is around 80، 81، کنچو 82۔ یہ ٹائم کالجا وانگے، انٹر کنگے، انٹر ہو۔ گڑا ما بھی اشی کلاس آگے۔ پدا ما لالا گولا پدا یکدم کلوز بیتا، پدا چی سیاسی نظریاتی حوالے چی بھی، پدا لالا پدا یک بلوچی زبان توکا تقریباً 30 کاسٹ جوڑ کو اشی فلسفہ ہے۔ سندھی زبان تا ہم جوڑ کتش، 30 کیسٹ، اردو زبان توکا ہم، ما منی خیالا ما سجے کیسٹ جوڑ کنگ ما بیتے کسی کو۔ زبردست۔ ایشی مطلب ایش کہ تو لالا نزدیک ہوتے کمیونزم وغیرہ یہ دوست ہاں، وانتگا۔ ہاں۔ گڑا تو کہ شاعری بندات کو، شاعری توکا تو ایک خاصیں نظریہ ءِ واہند ئے و تو ہما ٹریک ءِ سرا شاعری کنے کہ تو منی یک باؤنڈری وتی ذہن ءِ توکا گیشینتگ کہ من اے لمیٹیشن آں کہ من ادا شاعری کا، اگاں نہ تو جتا، تو اے باؤنڈریز آں کسے کہ وار نہ کنے۔ نہ، نہ۔ ما اے سمجھنا کہ تئی نظریہ اگر تو شاعری کنے یا کوئی بھی فیلڈ ہے تو نوشتہ کنے لکھے، نظریہ تئی پلس پوائنٹ بھی۔ ہاں۔ سوچ تئی، فکر تئی پلس پوائنٹ۔ بغیر نظریہ، بغیر سوچا چہ منی خیالا بوت بھی نہ بھی۔ اگر تو بچار نا۔ جی۔ نی شاعری توکا تو اترا ہمیں باؤنڈری تو قید کنگ نا، اے گڑا منی خیال شر نہیں۔ اے پرچہ شر نہیں، نی پرچ کا نی ما یک نظریہ ضرور نہیں، اونلی کمیونزم بھی یا سوشلزم بھی۔ ہاں۔ دگہ بھی ہم نظریہ است نا۔ جی۔ نی گوشگ ءِ مقصد ایش کہ تو اگر پرچ کا تو شے یک تو یک مذہبی مردمے یا تو یک مسلمان، شر مسلمان یا تو آئیڈیالوجی اسلام ہے، تو اسلامک آئیڈیالوجی بلیو کنے، یا تو کرسچن ہے تو کرسچن آئیڈیالوجی بلیو کنے، ایون تو ہندو ہے تو ہندو آئیڈیالوجی بلیو کنے، بلے یہ جو سے انسانی سوسائٹی تو ایک پیریڈ تک موجود ہے۔ ہاں۔ مطلب اسلام ہے، اسلام تاریخ اگر تو بچار 1400 سال، 500 سال بیسڈ ہے نا۔ ایشیا چیز دیما تو روے پتر کرسچنزم ملی، کرسچنزم بھی 2، 2500 سال بیسڈ ہے۔ پر انچو تو دیما روان بے یا آئیڈیا جوڑ کر، بلے انسانی تاریخ باز وسیع۔ ہاں۔ مطلب تو گوشے کہ ما آئیڈیالوجی گپا ہے، کوئی بھی آئیڈیالوجی۔ ما 2000 سال چی چیزاں بگنداں، منی آئیڈیالوجی بیس کن 2000 سال چی۔ نہیں تو گپا بھی ہم 2000 سال چی جنے تاکہ مرچی تک۔ ایشیا چی پیشتر تو نچار۔ اے بھی تئی شاعری ءَ محدود کن۔ ہاں۔ پدا تو 3000 سال فلسفہ برو بزیرے، اودا چہ زیرے آ بھی یک محدود کمے باؤنڈری کراس بھی، ٹچ بھی بلے بالکل۔ آ نہ بھی۔ بالکل۔ پدا تو known economical history of human being, known economical history of human being is based on around 10,000 years، 10,000 سال ہے۔ جو سوشل سائنٹسٹ کو سنا، ہاں۔ دنیا جیسے نون اکنامیکل ہسٹری، انسانی ہسٹری نا، ہاں۔ جو معاشی ہسٹری، اسٹرکچر جو طبقات ڈیولپ بیتا، جو کلاس ڈیولپ بیتا، ہمیشہ چہ سوشل سائنٹسٹ کو سنا کہ سوسائٹی دیما روتی۔ ہاں۔ ہمیں طبقات آنی تضاد دی وجہ سے سوسائٹی دیما روتی۔ نی، اے آئیڈیالوجی بیسڈ کا سوشلزم ہے۔ ہاں۔ سوشلزم وتی آئیڈیالوجی بیسڈ کا، جو مارکسسٹ تھیوری ہے، based on 10,000, which is known economical history of human being. زبردست۔ نو ادا چی چست کنتے زیری، زیری، زیری پدرا آئیڈیا گونے۔ نو منی گوشگا مقصد ایشی، انچو تو پشتا روان ہے، ترا آئیڈیالوجی ترا باؤنڈ مکا۔ ہاں۔ ما اے نہ گوشاں فلاں آئیڈیالوجی غلط ہے یا فلاں شر ہے یا منی آئیڈیالوجی شر ہے یا اشی غلط، اے گپ نہیں۔ بلے ادب توکا، شاعری توکا، آئیڈیالوجی علاوہ بھی اچھی چیز است نا۔ آ ترا باز چار چاند تئی شاعری ءَ جا۔ مثلاً گپے مکناں، 1930s ءَ چہ گر، ارلی 30s ءَ چہ، 1930 ءَ چہ نا، تو گیر تاں کہ بلکہ مرچی تک ترقی پسند شاعری موجود ہے۔ صحیح نا؟ نی ترقی پسند شاعری ءِ معروضی حالات بھی ہمیں بیتگا، آئیڈیا بھی ایشانی ہمیں ہم بیتا، انٹرنیشنل فینومینا بھی ہمیشہ ایشانا ہمیں ہم گون بیتا۔ سجی باؤنڈریز ایشانی گون ہمیشہ۔ نی یہ سوال فیض احمد فیض ہے کیا جس کو نا، گوشی ساحر لدھیانوی بہ بی، صحیح ہے، گل خان نصیر بھی بہ بی، یا شیخ ایاز بھی ہم بہ بی، یا احمد فراز بھی بہ بی، یا علی صدر جعفری ہیں۔ مطلب، یہ درا ترقی پسند شاعرانی مزنیں مزنیں نام ہیں۔ گوشی تو واحد شاعر ہے، تئی شاعری ءَ دوستیں بیوروکریسی بھی وانی، چاہے آ سول بیوروکریسی بہ بی، افسر شاہی یا ملٹری افسر شاہی بہ بی، یا جاگیردار بھی ہم بہ بی، یا سرمایہ دار بہ بی۔ آ فیشن توکا وتی لائبریری ءَ نا فیض ءِ نسخہ ہے، وفا ایر کنتش۔ ایشی ءِ چی وجہ ہے؟ ساحر ءَ مزدور وانی، کسان وانی، محنت کش طبقہ وانی، انچو گل خان نصیر ءَ بھی وانا، انچو شیخ ایاز ءَ بھی وانا۔ بلے تو آ ترا ہم وانا، بلے ترا اے کلاس چی وانی؟ ہاں۔ یک وجہ بھی نہ، بس سجے چیز شما اور ہی آئیڈیا بھی ہمیشہ۔ تو پرچا چو دیما درتگے ترا اے کلاس، تو حالانکہ ایشانی اگینسٹ شاعری کنگے۔ آ ہم سرپد ہو۔ بلے کجام چیزیں ایشانی انسپائر کو؟ صحیح۔ تئی مطلب دوستی شاعر مطلب ساحر ہیں، فیض ہیں۔ بعض جاگہ ما وانیں کہ ساحر مطلب فیض ءِ نزیک ءَ کہ، بلے باز جاگہ ما گندیں ساحر ءُ فیض ءِ درمیان ءَ بلاہیں گستائی گندگ بی۔ و تو اشانا کسیں دوست دارے، یا تو اشاں چہ انسپائر بوتگے۔ آئی ءِ سبب چی ہیں کہ دو جتا جتا ہیں طبقہ فکر جتا بوگ تو گوشت نہ کنے، باز جاگہ ما گشت کنیں کہ کمو گستائی رومانیت، ساحر ءِ کرا مارا رومانیت گیشتر گندگ کیت۔ فیض ءِ کرا کمو گوشے ہر چیز گیشتر چیزاں نہ کسنے ہاں ڈینائی کنگا ہیں یا بالکل بے کہ مارے مجھ سے پہلی سی محبت میرے محبوب نہ مانگنا۔ شاعری توکا ہی یک بلاہیں آوازے مطلب فیض ءِ گپا جنے۔ یہ سبب چی؟ بچار یکی جو سے ظاہر ہے تئی وتی لائف بھی کاؤنٹ کنتش نا۔ آئیڈیا، یک انسان ہے نا، آئیڈیالوجی چی ہے؟ آئیڈیالوجی اگر تو وتی 24 آورز ڈیوائیڈ کنا، فرض کن ما یک سوشلسٹ ہاں یا ما یک اسلامک آئیڈیالوجسٹ ہاں یا کوئی بھی ایکس وائی زیڈ منا آئیڈیا گون ہے، ایون تو 24 آورز مردم منا آئیڈیا گون ہے۔ 12 گھنٹہ، 8 گھنٹہ مردم کار کنتے۔ صحیح۔ 4 گھنٹہ چکانا دنتے، 6 گھنٹہ واپسی، باقی بچی 2، 3 گھنٹہ۔ 2، 3 گھنٹہ تو you are the ideologist۔ نو ظاہر ہے آ آورز بھی تئی گوما کاؤنٹ کنا نا، چکیا چی تئی گونا گونا، زاگیا چی تئی گونا آوارا۔ نی ایک چیز ترا کاؤنٹ کنا، نی فیض ءِ لائف بچپنا چون بیتا، ساحر ءِ وتی بچپنا چون بیتا، تو وزانے، ساحر بزگے مردم بیتا، یا ماتا رکھ مچکا عذاب بیتا، نی فیض ءِ گونا یہ کنڈیشن نہ بیتا۔ فیض وتی ویل نون، ویل مطلب شریں آپ لاپ خاندان شریں عہدانی سرا ہم بوتا۔ ہاں، دگہ گپے کہ میٹرک ءَ چہ رند کہ ایشی حالت خراب بوا، پدا چی بوا، بلے بہرحال چکی بھی ڈس کاؤنٹ نا۔ جی۔ نی یکی وہ لائف کاؤنٹ کنتے۔ بنیادی لائف جو ہے گوستا چون، آئیڈیا دونوں نہیں سیم۔ اور دومی دگہ منی خیال ایک چیز کاؤنٹ کرتا ہے ہسٹری، آئی ایجوکیشن۔ ایجوکیشن لہذا بھی فیض جو سے نا ہائیلی ایجوکیٹڈ مرد بنسبت ساحری کا چے۔ اور سیمی جو سے نا پرسنلی شاعری چون شاعری منی خیال ہے اسے کہ تو یک جگہ نشتے گئے نا، جب لوگ تو نشتے تھی شاعری باؤنڈ بھی۔ تو دیما در کے ماس تو رہے عوام تو ارے شاعری پچ بیان۔ ظاہر۔ مردمے تو گندے، سنگتے گندے، آئی گوما گپ تران کر، تو اشیا چہ دیما روے، انگت ہی پچ تران بھی۔ نی فیض ٹریول جو سے نی ایک دم اسٹرانگ۔ فیضی ٹریول ویتنام بھی رو، بلغاریا بھی رو، رشیا بھی رو، انگلینڈ بھی رو، بلوچانی گوما بھی ہو رہے، انڈیا بھی رو۔ نی ساحر یہ لحاظا محدود بیتا۔ نی کیلیبر اور کیپیسٹی نا منی خیال ہے دونوں نی فرق ہے۔ فرق است، بالکل۔ یہ چیز ڈس کاؤنٹ کر، شاعری تو یہ چیز درا کاؤنٹ، انچو گوشے مردم انچو زیادہ آوارہ بھی زیادہ مطلب شر شر شاعری کنا۔ آئیڈیالوجی سیم ہے، بلے فیضی ایجوکیشن بیس اور فیضی ٹریولنگ بیس۔ ایجوکیشن چی ٹریولنگ یہ کتاب ہے نا، یہ دوئیں منی خیال ہے دگہ چیز زیادہ اسٹرانگ ہے۔ اور سیمی گپ، فیض احمد فیض باقاعدہ یکے بھی نا شاعری مشاہدہ، یکے بھی گوشی شاعری مشاہدہ ہے، شاعری تجربہ ہے، شاعری وانگے، شاعری پہچانگے، بلے منی خیال ہے شاعری مجاہدہ ہے۔ مجاہدہ سک ڈس کاؤنٹ کنتے۔ اور یہ مجاہدہ تاریخ شاعری تو کا منی خیال ہے ایشا ترقی پسند آورتا۔ ایشا چی پیشتر نہ بیتا۔ ایشا چی پیشتر اگر غالب جیلا شتا، جوا کرتے جیلا شتا۔ ہاں، طریقہ نہیں تو نشتا نا۔ نہیں، یا جو سے چی جتا چکی ہوتی، چی آتی شتا نا۔ باقی نظریاتی طور پر ٹو نو سم تھنگ، مطلب تو ویل اویئرنیس ترا شاعر جیلا با ہونا تی آئیڈیالوجی ترا با۔ اور اے مجاہدہ تہا کاؤنٹ بی۔ اور اے گوشنتے کہ مجاہدہ توکا پرچا ترقی پسند درا مزن شاعر بیتے، بلے فیض لیڈنگ رول بیتا نا۔ گڑا مجاہدہ فیض سرا کار تے، فیض راولپنڈی سازش کیسا وت بھی بند بی نا۔ ہاں۔ 4 سال کملے 5 ماہ، 6 ماہ بند بی۔ نی اے گوشی، اے بھی ڈسکاؤنٹ کا کہ آیانی بنسبت فیضی شاعری توکا منی خیال ہو سکتا ہے، I can be wrong۔ اے عقل کل و ما بھی نہیں۔ اشی وجہ چی، اشی شاعری توکا زیادہ ڈیپ باز ہے۔ یکے پتہ اشی درد وت ہم دیستا۔ ہاں، ہاں۔ اشی فیضا وت سے حوالے کتے تے گوشی تو شاعری کنے ترا مردم زیادہ وانا، زیادہ لائک کنے، بنسبت دیگہ دومی اچے چیا۔ آ شعر ما وت پریکٹیکل توکا لائف تہا بیتگیں، جیل کاٹتا، در وطن، در بدر بیتگاں، جلا وطن بیتگاں۔ باقی دگہ مطلب کو نہ بوتگاں، ہو سکتا ہے ایتا کم پیدا بی۔ انچو، اگر صوفی ازم مثلا شاعری یک سوالے بی نا، آ گپا ما دیما جنا۔ اے منی خیال ہے اے چیز کاؤنٹ کننتی شاعری۔ جوان، زبردست۔ ما کائیں تئی شاعری نیمگا کہ تئی دو کتاب چاپ بوتا، یکے منی دیمائی اولی کہ ہے 2008 چاپ بوتا، لفظوں کی پھوار۔ کہ پدا مزنیں مدتے ءَ پد تئی دومی کتاب چاپ بوتا، سفر پہ خوشبو نکل رہی ہے۔ تو اے سفر ءِ توکا اے دوئیں کہ کتاباں، لفظوں کی پھوار اور سفر پہ خوشبو نکل رہی ہے، اے لہتے سالانی توکا اے سفر تو چون دیستا؟ مطلب عیسیٰ 2008 ءَ شاعری کتا، 2015 کہ اے کتاب چاپ بوتا، آئی مارتگ کہ من وتی شاعری ءِ توکا لہتے نوکیں چیزاں ایڈ کتا یا لہتے چیزاں تو انالائز کتا کہ اے بیگ نہ لوٹا شاعری ءِ توکا۔ کدی اے تو مارتا اے سفر ءِ توکا اے وڑ؟ سلیکٹ چون کتا مطلب شاعری؟ ہاں، شاعری یا تخیل ءِ صورت ہم کہ تو مطلب بازی چیزاں کو یلا داتا کہ من اے چیزاں لکھ من نہ لوٹی، اے مطلب فضول آ، یا اے باز شرا من گیشتر اے سبجیکٹ آنی سر نوشتہ کنگ لوٹی۔ اے سفر ءِ توکا کدی چو بوتا شن توکا؟ اچھا۔ پدا ما تئی شاعری نیمگا رویں تو مارا چیزے۔ آ، چیزے وانا۔ ما اشیا چہ پیشتر ایک گپے جنگ سر۔ بچہ 89 ءَ کہ جب ما روزگار واسطہ ڈنہ ملکا شتے نا، کویت ءَ اسپیشلی۔ نی بیسیکلی ما ادا جو لیاری ءَ بیتگ نا، میں ایکٹیویٹیز پولیٹیکل بیتگاں، پلس ادبی بیتا۔ بلے منی کرا ڈائری ایر بوتا، ڈائری توکا من لکھتگاں۔ شعرے گوشتا، بلے ہو سکتا ہے پیٹرن ما ہما ٹائما نہ زانتا کہ غزل ءِ دو مصرع بی، اوزان کایاں، بحر کایاں، اے کایاں، اے زیادہ نہ بیتا، بلے بہرحال من نوشتہ کتا ڈائری توکا۔ ترا مگوشی ای بھی گپ ریکارڈ تا بیان تے شترے۔ جی۔ ما شتے 89 ءَ ہما کویت ءِ ماحول تو ظاہر ہے سال دو سال وہ ایڈجسٹمنٹ لگی ہوتا۔ جی۔ نی اودا ما شتے، اودا پولیٹیکل ایکٹیویٹیز بین ہے، نیستا۔ ٹریڈ یونین نے، تنظیم کاری، اسٹوڈنٹ آرگنائزیشن نیستا، پارٹی نیستا۔ ہما جو متعلق نال بادشاہ تے ہما حکومت ہے، اتنا نہیں لنتے چی کنے۔ باقی بہرحال ادبی کارا ممنوع نیستے۔ نی منا میں وتی ڈائری بھی گونا۔ منا پتہ ہے بقول کئی اوشی یار سیاسی مردمے کمی مرچ بھی مردم لگی نا کہ جگہ جگہ برو۔ آہم نیستا۔ گڑا ہمیشہ پتہ اودا نوکے ماحول طرف کمی مردم شواز کنگا بھی وتی جو ذہنی ہم آہنگی مردم شواز کنگا بھی ترا ٹائم لگی کمو نا۔ تو ہمیں وڑا جو سے ما چارے یار ادا جو سے ای وڑ نیستا گڑا منی زیادہ آٹومیٹک جو سے رجحان لکھگا پاسا زیادہ بیت۔ واہ۔ نی میں لکھے لکھے ما اکا تک ما زانتا یار ما چیزیں لکھگے ہاں۔ اے شاعری نہیں ہاں۔ پچا نثری توکا نا، ما جو نثری نظم ایک پیٹرن ہستے، بلے ہاں، بھی زانگ والا لوٹی چنی چیزیں نا۔ یہ بھی ہم نزانتا، بلے میں لکھتا، بلے منا سمجھ نثر۔ اشرا کمیں انگو آنگو ببا، شاعری بیت بھئی۔ نی پدا ما ہما شواز کو ہوتی سنگت منگت انگو آنگو بازیں مردم نا ملے، بلے منی ذہنی جو سے ہم آہنگی نیست اشی گڑا نا۔ گڑا منا یک مردمے ملتگا، ہمائی بھی ذکر بزگ ضروری ہے۔ آ استے پنجاب ءَ گا ڈسکا نشتگا، نجم اکاشی نام تے۔ ملنگ ٹائپ، یکدم سیدھا سادہ مردمے، شریں، زانکاریں مردمے۔ بیسیکلی شیعہ ہے تو چے ہوتے مذہبی لحاظ۔ میں اشی گنا ملتا نا، یک مردمے منا گوشی، یار تم شاعری کرتا ہے، کسی کو چھاپتا اخباروں میں بھی نہیں دیتا ہے، یہ بھی کچھ نہیں کرتا ہے، فلاں نہیں کرتا ہے۔ نہیں، مانا ہوا سرپد بے نا یار، دے گا واسطہ کمی مردمانا کلیئر بے لوٹی نا۔ گڑا شروع ہے، نوکے گپے تقریباً 91 ءَ 92 ءَ ہمیشہ۔ گڑا ما اے مردم ما دست، اے منا دست کپ نا۔ گڑا اشی توکا منا اشی ما ملتے کردے۔ منا اشی یار جو کچھ تم نے لکھا ہے، تم پہلے وہ ڈائری آپ کے پاس ہے؟ ہاں، وہ ہے۔ اشی وہ مجھے دکھاؤ۔ گڑا ما اشی وہ ڈائری پیش داشت۔ اشی میرے پاس رہنے دو، کل میں تم کو بتاؤں گا۔ پدا گڈی روچا ما شتاں ایشی گورا، ایشی وانت نا، وانت تو شریں، آئی ٹائم آئی سئے چار کتاب آئی اتکا بیتا، شریں سینئر شاعر ہے۔ منا گوشتے عیسیٰ، دیکھو، آیا بھی منا گوشی شاعری کنگا چی بھی۔ پریکٹیکل نا شاعری چی ہے؟ فاعلاتن مفاعلن، فاعلاتن مفاعلن، یہ بھی اوزان ہے نا۔ نہیں تو کنے کنے ضرور نہیں تو شو پیتا ہے تو بس چڑھا انشاء حساب کتاب کا تو وت گشت بھی کرا اگر ترا پریکٹس بھی تو وت تی جو یک درزی یہ بھی آ بھی دوچی کتے کوچی کتے یک چھ آسینی دوچی دا آسینی دوچی یک چھ بندات خرابی ولا شر بھی ہے۔ ہاں، شر کنتے۔ مطلب آئی پریکٹس بھی۔ اچھا دگہ فیلڈ ہستن گڑا آئی کو یہ آستے آستے بنتے۔ بیسیکلی شاعری تئی وتی تو اچھی ہستے گوشگے۔ منا گوشی من تی ڈائری چارتا، منی خیال ہے you want to say something۔ تو مطلب گوشگ لوٹے۔ بلے آ پیٹرن تئی گورا نیست۔ آ پیٹرن کائنتش، یہ نہیں کہ نیا آ کائنتش۔ بلے منا گوشی تو منا اشیا کو سجیسٹ کو پیسرا تو اس نثری نظم بلے۔ گڑا من نثری نظم شروع کو۔ شو کو، کو لکھے، لکھے، مطلب 92 آچے پتہ منی 2008 کتاب آتکا۔ یا کراچی ء پیسرا بھی ہم ڈائری من لکھتگا، من گوں فلمے بناتا، سہ گانا، 82، 83 چہ کرے، ہمیں فلم بھی ما بناتا، منی شاعری تو وقت کا۔ بہرحال ڈیولپ منی شاعری کوئتا چہ بیتا نا۔ پدا ایشی کو تو بلک نثری نظم مظم تو پدا چیا بھی لکھے، غزلہ بھی وت لکھے، گڑا پدا ما غزل بھی لکھگ شروع کو، انچو لکھے۔ تی سوال پدا ما شمشتا منی کہ ایشی تو۔ نہ، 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 تو سوال آئے گا، سر، سر، سر۔ ہاں۔ من تئی سوال اے ہے کہ گوشگا اتاں کہ اے کتاب کہ تئی 2008 و 2015 کہ اے چاپ بوگا، چاپ بوتگا، درمیان سفر ہے گا۔ آ وہ تو وتی شعری سفر ہے گوشت دا۔ تو اے سفر، اے دوئیں لفظوں کی پھوار اور سفر پہ خوشبو نکل رہی ہے۔ اے درمیان ہے کہ ہمیں سفر ہے۔ ایشی توکا مطلب بدلی سدلی چست و ایر اتکا اگر نہ تو ہما وڑا کہ 2008 ء پگر کتا، 92 ء کہ تئی اتک پدا اے برورد لفظوں کی پھوار اتکا دیم۔ سمجھتا۔ پدا اتک۔ تو ای منی بیسیکلی سوال ہے۔ اسحاق جان، تو بچار پہلا کتاب منی نا نثری نظم اور موسٹلی یہ منی شروع شاعری ہے۔ شروع شاعری گوشگ ایشیں کہ شروع مردم یک ایج بھی فیکٹر کہنا کہ جوان بھی مردم۔ پدا وتی ہما یاد بھی کاینت مردمانی چی۔ پدا دومی گپ ایشیں کہ پدا ایشی گیپ تقریباً 7 سال، 8 سال گیپ ایشی ہے۔ نی ایشی توکا چہ پدا مانی دو ایکٹیویٹیز بھی ما اودا کوتا کتا نا۔ یک میں تنظیم بیتا، سیاسی مردم بیتا درا لیفٹ ہے اودا۔ آئی نام بیتا پروگریسو فورم، کویت پروگریسو فورم ہے۔ آئی توکا باز، باز مزنیں کیلیبر والا مردم بیتا۔ کیلیبر مردم من ترا انچو گوشاں کہ یکی بیتا کویت ٹائمز ایڈیٹر، انگلش ٹائمز، کویت ٹائمز ایڈیٹر جاوید نام ہے، میگا چہ عمر مزن ہے۔ یکی بیتا پدا ڈاکٹر نواز اکڑو، پی ایچ ڈی ڈاکٹر، آ پدا اکنامک اسپیشلسٹ you N او چہ ایشیا کار، you N او کار ہے نا، ہما ملکانی جو سے اکنامیکل ڈیزاسٹر کایاں، اے پدا رونت اودا ٹیم گروپ آنا اسٹڈی کرنا پدا سجیسٹ کرنا کہ بھائی ایشاں شما بکنے تا۔ تو گوشی آ بھی مارکسسٹ ہے۔ شریں، اب پنچ شش کتاب اکنامک سر ایشی، مطلب باز کیلیبر مردم۔ دگہ کہ ڈاکٹر واحد بلوچ ہمیشہ لالہ منا کتے دادا۔ اے پدا چیئرمین پورا مزنیں ہاسپٹل ہے۔ وت پدا بی ایس او ایکٹیوسٹ بھی دا ما لالا زیانی زمانے ٹما۔ وت نشتا بھی نالا پدا میر صاحب منا سیادی بھی کنتے۔ اے بھی میں گروپ پدا بھی تا پدا مطلب ہم جمعہ شپ ما 8 بجا نشتے تا کہ صبح سر تک۔ یکی جمعہ چھٹی بلوچ ملی نا، بلے فون بیتا۔ گڑا اے بیٹھک ما یکدم ڈسکشن باز بیتا۔ سوال جواب بھی وغیرہ کرتے کہ تو چے کہ ما چے، ما پدا زیادہ ایکٹیو بیتگا، زیادہ ایکٹیو چے سجے مردم پدا ما وت ہم لوٹائیں تگا۔ یکی اے محفل منا رستہ، ایشی بھی منی ذہنی ارتقاء واسطہ، ذہنی نشو نما واسطہ ایشی بھی کار کتا۔ دومی پدا ایک تنظیمی بیتا، اے ادبی لحاظ سرا ارباب فکر و فن۔ ارباب فکر و فن میں 2 سال صدر بھی بیتگا۔ پدا تقریباً ما جب آتگا، ہمیں تنظیم ما جوڑ کتا، ہمیں تنظیم سر اتگا۔ بہرحال، یہ من گوشگا مقصد یہ انچے پریکٹس ہے نا، من ایجوکیشن بھی جاری بیتا۔ پدا من کتاب وانگا سک شوق بیتا۔ ادا ما آتگا سال سرا 10، 12، 12، اودا چی من کتاب لوٹائیں تا۔ یہ ہم کتاب درا تو گندگی من کوئتا چارتگا۔ اچھا، زبردست۔ ہاں، یہ منی کتاب کوئتا درا منی گونا بیتگا۔ پدا اودا کتاب وانگ ء ترا ٹائم بھی ہم رسی نا۔ ما پدا کہیں وتی گپانی نیمگا، بلے منی حالت شاعری، مئے چاروک، گوشداروک ترا چارگاں تو شعری اگہ مئے غزلی بھی یا نظمی بھی ہرچی کہ ترا دوست بھی تو مئے گوشداروکاں چاروکاں۔ گرد موسم کی ہواؤں کا گزر تو دیکھو، گرد موسم کی ہواؤں کا گزر تو دیکھو، میری سوچوں کے چراغوں کا سفر تو دیکھو۔ واہ، واہ۔ واہ۔ گرد موسم کی ہواؤں کا گزر تو دیکھو، واہ۔ میری سوچوں کے چراغوں کا سفر تو دیکھو۔ دیکھو۔ تیرا سایہ تیرے قامت سے بڑا کیسے ہوا؟ تیرا سایہ تیرے قامت سے بڑا کیسے ہوا؟ شب کی چوکھٹ پہ پڑا شام کا سر تو دیکھو۔ واہ، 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 واہ۔ تیرا سایہ تیرے قامت سے بڑا کیسے ہوا؟ شب کی چوکھٹ پہ پڑا شام کا سر تو دیکھو۔ واہ۔ وہ کہ تتلی کے پروں سے ہو مشابہ کیسے؟ ہاں۔ وہ کہ تتلی کے پروں سے ہو مشابہ کیسے؟ اس پہ رنگے ہوئے رنگوں کا اثر تو دیکھو۔ واہ۔ اور دل نے میزان بصیرت سے نہ تولا اس کو۔ دل نے۔ دل نے میزان بصیرت سے نہ تولا اس کو، دل کم فہم و فراست کا ہنر تو دیکھو۔ واہ، واہ۔ اور میں نے کچھ پھول سے الفاظ چنے باغوں سے، میں نے کچھ پھول سے الفاظ چنے باغوں سے، تم میرے شعر میں خوشبو کا سفر تو دیکھو۔ واہ جی واہ، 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 واہ۔ میں نے کچھ پھول سے الفاظ چنے باغوں سے، تم میرے شعر میں خوشبو کا سفر تو دیکھو۔ اور اب تو یوں ہے کہ بنا درد کے دل نہ بولے۔ اب تو یوں ہے کہ بنا درد کے دل نہ بولے، ایک ذرا شوق محبت کا اجر تو دیکھو۔ واہ۔ اور تم نے جس حال میں رکھا ہے جہاں میں ہم کو، تم نے جس حال میں رکھا ہے جہاں میں ہم کو، تم کو کس حال میں رکھا ہے ادھر تو دیکھو۔ واہ، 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 زبردست۔ تو میں گوشداروکاں انگتا تئی ہما بنداتی زمانگے نظم کسے تو نبشتہ کتا۔ تو مارا نظم، نظم منی کنا اشی ہے نا۔ نظم آئی تا بھی ہم سے۔ ہاں، بلے ما تئی تاکہ بے چارو منی کلا کسانی نظم اشی ہے نا۔ جی۔ ایک ہمیں ہما منظر کشی ما گوتا نا، چی یعنی۔ ہاں، ہاں۔ صبح کا منظر، بیسیکلی نثری نظم ہے۔ جی۔ نثری نظم ہے تو ہما ردم نبی جو قوانین تو کا بھی۔ ظاہر۔ ایتی وتی تو کو ایک ردم ہے کہتے ہیں۔ ہاں۔ مگوشا مردم بکنن گا شترے۔ جی۔ نی لاتے مردم بکنے اس کا، لاتے نکنتش، بلے من انی خیال ہے دنیا کوئی بھی ایک قلم میں اگر چیزیں سرا چلی نا، آ شاعری ہے۔ بالکل۔ کوئی پرندہ آواز بھی شاعری ہے، کوئی ریل گاڑی ہم آواز بھی ایک وزن ہے، بلے ای وتی اوزان ہے نا۔ آ دے گپے کہ اوزان چو اتکگاں، چو میں گوشا سچ بیتگاں، ای گپ سرا بھی سوال بھی بڑا گپ جنے۔ ای نثری نظم ایشی ہے، عنوان سے محیط۔ صبح کا منظر یوں لگتا ہے جیسے سورج نئی تمازت لیے زمین کی کوکھ سے جنم لے رہا ہو۔ شام کا منظر یوں آنکھوں میں اترتا ہے جیسے جہاں تاب آفتاب دن بھر کی مسافت سے چور زمین کی گود میں سونے کو بے قرار ہو۔ واہ۔ اور چار جانب نظر دوڑاؤ تو یوں گماں ہوتا ہے جیسے آسمان زمین کے کان میں کچھ کہہ رہا ہو۔ واہ۔ اور مگر شب و روز کا یہی منظر ہے کہ کھلتا ہی نہیں، ایک دائرہ ہے کہ ٹوٹتا ہی نہیں۔ واہ، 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 آفرین۔ اچھا، اے تئی دومی کتاب چہ لاہور ءَ چاپ بوتگ کہ اساطیر ادارہ یک دومی نستعلیق۔ ہاں۔ اے ایشی سبب چی انت کہ اے تئی دومی کتاب کراچی ءَ چاپ نہ باں یا تئی گوما بلوچی چوشیں ادارہانی گوما رابطہ چی نیست؟ شریں سوالے۔ سبب چی؟ پرچہ ایشی ءِ بیسک وجہ ایشی ما و کوئٹہ بیتی کتاب چاپ بیتگ نا۔ نی کوئٹہ کراچی ءِ سندھ ءِ مردم نہیں زیادہ۔ موسٹلی پنجاب ءِ گا۔ مطلب 90% منی خیال ءَ پنجاب ءِ مردم ءَ تو ڈنا ہمودا کوئٹہ کار ءَ۔ پدا مئے سنگت ساتھی بھی ہمودا رواں، ہمودا چہ کاینت نا۔ نی اگاں ما ادا چہ کتاب بچاپتیں نا، منی کتاب کوئٹہ آت نہ کتگا۔ ادا نی سال ءِ سرا یک مردم رو، آ پنچ کتاب باز زیادہ، زیادہ وتی برت نہ کن۔ نی اودا آمد و رفت زیادہ ہیں پنجاب ءَ چہ۔ نی اودا تو ہما جو رائٹر پدا تو بلٹی بھی کت نہ کنے، اودا کوئٹہ یک کتاب آرت نہ کنے، اودا تو 100 کتاب تو شما بیارا مردم ممنوع، مطلب الاؤڈ نہیں۔ نی کسے دستا 10 کتاب، کسے دستا پنچ کتاب، انچو انچو وتی کتاب آرام کرتا۔ ہمارا اودا پنجاب ءَ زیادہ ایزی محسوس بھی نا، آمد و رفت مردمانی آئگ روگ ہستے۔ نی کتابانی جو سے ملگ مارا زیادہ ایزی لگتا بنسبت کراچی ءَ چہ۔ اور انی منی سیمی کتاب آ گئے، انشاءاللہ کراچی ءَ چہ، بلکہ موشا لیاری ءَ چہ۔ جوان، شریں گپے۔ گڑا تو کستیں عیسیٰ بلوچ یک بلوچ بوگ ءِ حیثیت ءَ اے کتاب لاہور ءَ چاپ بوتا، اردو شاعرانی گوما کہ ہما کہ اہل زبان ءَ وتا گوشاں کراچی ءَ نشتگ ریجا۔ آ تو چی مارتا کہ تئی ریڈرز ہستاں، آ کدی وتی فیڈ بیک ءَ دیاں یا عیسیٰ ءَ وتی واسطہ چوشیں جاگہے یا کنڈے پیدا کتا آنی کرا کہ اے ریڈرانی وتی قوم ءَ وتی راج ءَ چہ ابید دگہ قوم تو زانے کہ عیسیٰ بلوچ ءَ وانگا ہاں؟ نہ، منی خیال ءَ کوئی بھی شاعری بھی، کتابے و کشی کسے نہ کسے دستا و رو۔ نی آ تئی مواد سر ہیں، تئی شاعری سر ہیں، تئی وتی جیسے وتی جند سر ہیں کہ تو مردم را چکا اپیل کت کنے۔ جی، جی۔ چکا تو وتی ریڈر پیدا کت کنے۔ بلے منا منی خیال ءَ منی کتاب ہر جگہ شتا نا، منا مردم اپریشیٹ کتا، اے نہ کہ اپریشیٹ نہ کتا، اکثر وانتا اپریشیٹ کتا۔ چاہے انڈیا میں سنگت بہ باں، چاہے پنجاب میں بہ باں یا کراچی میں بہ باں، اگر منا لیاریا بھی بازیں مردم اپریشیٹ کنتے وتی سنگت۔ مطلب اے نہ کہ اپریشیٹ نہ کتا، اپریشیٹ اچھا خاصا کتا۔ اور منی خیال ءَ مضامانی، منی کتابانی سرا بھی مضامین ہمیں کرے کہ وہ میں بچاپاں بھی کتابیں جوڑ بھی۔ واہ۔ سک اچھے وہاں۔ اے موسٹلی کجا کجا چھاپ بیتگ؟ اے موسٹلی انڈیا چہ بھی اتکگاں، ما ہر جگہ کتاب راتا گڑا یکیا جوسے ہما دہلی کالج پروفیسر ہے نا، ہیڈ آف the department ہے۔ اے سال سرا کتابے کشی۔ گڑا آئی اچھا خاصا 17 صفحہ مضمون ہے منی اے کتاب سرا، سفر پہ خوشبو نکل رہی ہے، سر لکھتے گا، تو ساحر لدھیانوی بھی شامل ہے، دگہ بھی ہم شامل ہیں، بلے منا بھی ایشا شامل کتا۔ اور شر لکھتے گا، دگہ چو پنجاب لاتے سنگت ایشا بھی ہم لکھتا۔ تو گوشگا ما تسے رسپانس ملتا، اے نہ کہ رسپانس نہ ملتا۔ جوان، جوان۔ جی، مطلب ہما وڑا نہیں کہ پدا ما جو سے زیادہ منی وتی طبیعت بھی زیادہ اے وڑا نہیں کہ مردم برو کتاب چی بکاں، بداں چی، وتی تعریف واسطہ بلکانی۔ ما کس سے را بھی انگت تک نہ گوشتا کہ منی سرا بلک۔ ایون موتی کتاب ہے دیباچہ لکھگا نا، وہ ڈاکٹر شاہ محمد مری منی پسند رائٹر نا، ما سک وانتگا کوتا۔ پچ بار مارکیٹ سے کتاب دستا بیتا، ما زرتا برتا۔ گڑا منا منی خواہش اش یار، منی کتاب دیباچہ نا جو سے ڈاکٹر مری بھی لکھی۔ پتہ چی ذہنی ہمانگے منی گنا نظریاتی طور پر بھی است نا۔ جی ہو۔ گڑا ما ایشی را ایک فون کو، ما فون کو، مگو ڈاکٹر صاحب یا شے شے گپے نا، ایشی کتاب تو لکھتا بھی آٹومیٹک طریقے سے نا، اپنا دیباچہ لکھنے کے لیے بھیجا۔ واقعی ما فون کو ایشی را، مگو ڈاکٹر صاحب سے منا، من کتاب را دے گا، ایک کتاب ہستے، دومی کتاب ما نوشتہ کتا۔ ایشی دیباچہ باید تو بلک۔ اگاں ترا لگی کہ واقعی لکھگ ءِ پیم ءَ، گڑا بلکھ۔ اگاں تو ان کیس 0% بھی نہ تو ایشی یار من لکھت نہ کناں نا۔ بچا یہ انچیں مردم ما صحیح ہے نا، شر شر بلگی لکھا، شر من بھی نہ لکھا۔ جی، جی۔ اسی تو روان دے۔ گڑا من روان دا، گڑا شی لکھت۔ مطلب شر لکھت ہے، خراب ہے۔ اما ایشی پلیف لفظوں کی فوارہ گندے منصور احمد کستے ہیں۔ منصور احمد، احمد ندیم قاسمی، ہاں، وہ بولی جنی ہوتا۔ بلے، بلے۔ آئیے ایشی سے پیسر آئیے تے کتاب یا آئیے نوٹس اتکتے شاعری کہ آئیے نوشتہ کتا تو مسودہ دیم داتا؟ نہ، ما وتی مسودہ دیم داتا۔ اچھا۔ کوئٹہ چہ نا، مردم شتگ اوڑا موت دا، مگو یار، من فون کتا پیسرا بلے۔ من چو چو شاعری کرنے، منی پہلی کتاب، پہلی کتاب آئی ہے۔ تو اسی سرا، اسی پہ چھاپ نا۔ ظاہر ہے زر مر دے گے مسئلہ بھی چے بھی۔ گڑا یہ کو راہ دیتے، گڑا پدا من راہ دا۔ پدا یہ وانت بھی چارے بھی اسی ٹھیک ہے، میں اس کو چھاپوں گی۔ گڑا یہ چھاپے تو۔ صحیح، صحیح۔ انچو دومی کتاب بھی ما انچو لاہور چہ ہمیں سنگتا برتا ہمودا چہ ہمودا چھاپے تا۔ پدا مسئلہ ایشی نا، اودا تو پروف ریڈنگ بھی کت نہ کنے۔ ہاں۔ ادا تو کتابے چھاپے تو ہم سرا ہے نا، تو رو چارے، ایشیا چارے، آیا چارے، یہ غلطی ہے، فلاں غلطی، کمپوزنگ مسٹیک۔ اودا تک ما یہ چیز نہیں سا۔ یک رندے تی سر رائے دا۔ تو چارے تے بارے نہیں چکا تو کشے، چکا نہ کشے۔ بہرحال غلطی بین تے، اور ایشیا تو بھی غلطی ہم ہستا۔ ہاں۔ چے پروف ریڈنگ ءَ لہتے مسٹیک است۔ صحیح۔ بہرحال، اے کتابانی تو بیان تشا۔ عیسیٰ بلوچ، ما تئی منتوار ایں۔ تو مارا ٹائم دات، مارا وہد دات۔ بازیں چیزے تئی تجربہ ءَ، زندگی ءِ، شاعری ءِ حوالہ ءَ، روزگار ءِ، سفر ءِ، درملک ءِ چہ ما چہ تو بازیں چیزے کہ استیں دربرت، یقیناً مئے چاروک ءُ گوشداروکاں ہم کہ استیں اے چیزاں دربرت۔ یک رندے پدا ما تئی منت ءَ گریں۔ انشاءاللہ۔ منتوار ایں۔ سلامتی، سلامتی۔ Thank you, thank you. History maker.